بسم اللہ الرحمن الرحیم، تختی نمبر 4 کا دوسرا حصہ۔ خا زبر خا، خا زیر خی، خا پیش خو، قاف زبر قا، قاف زیر قی، قاف پیش قو، کاف زبر کا، کاف زیر کی، کاف پیش کو، جیم زبر جا، جیم زیر جی، جیم پیش جو، شین زبر شا، شین زیر شی، شین پیش شو، یا زبر یا، یا زیر یی، یا پیش یو، ضاد زبر ضا، ضاد زیر ضی، ضاد پیش دو، لام زبر لا، لام زیر لی، لام پیش لو، نون زبر نا، نون زیر نی، نون پیش نو، را زبر را، را زیر ری، را پیش رو، طا زبر طا، طا زیر طی، طا پیش تو، دال زبر دا، دال زیر دی، دال پیش دو، تا زبر تا، تا زیر تی، تا پیش تو، صاد زبر صا، صاد زیر سی، صاد پیش سو،